بارلىق ھەدىلەر، گۈزەل خانىملار، ئاكىلار، دوستلار، ئىنىلەر، ھەممىڭلارغا مەندىن ئوتلۇق سالام. رەھمەت. بۈگۈن بىزنىڭكى دۆلىتىمىزگە تونۇلغان بىزنىڭكى ئۆمەرجان ئاكىمىزنىڭكى بۈگۈنكى مۇشۇ ئاساس قىلغان چايخانا پاراڭلىرىغا ھەر بىرسىڭلار بىلەن بىللە بىر داستىخاندا ئولتۇرۇپ، مۇشۇ چايغا داخىل بولغىنىمدىن ئىنتايىن خوش بولدۇم. ئەمدى مېنى نېمىدە نورمال گەپ قىلىدىغاندۇ دەپ ئويلاپ قېلىۋاتقان بولۇشۇڭلار مۇمكىن. ئۆمەرجان ئاكامنىڭ كەينىدە يۈرۈپ نەچچە كۈندىن سەل ساقىيىپ قالغاندەك بولاتىمەن. ماۋۇ تاقا-تۇقا گەپلەرنىمۇ تازا قىلمايۋاتىمەن مەن. شۇڭلاشقا ئەمدى سورۇننىڭ ھۆرمىتىگە بىر يۇمۇردىن بىر ئىككىنى دەپ بېرەي. ھە. شۇنىڭ بىلەن بىر قىزغىن ئولتۇرالمىساڭلار ئىزا تارتىمەن. باشتا ھېسامكامنىڭكىدىن بىرنى دەپ بېرەي. ھېسامكام مۇشۇ كۆمەر بازىرىغا كۆمەر ئالغىلى بېرىپتۇ-دە، بېرىپ كۆمەر ساتقۇچىدىن سورايدىكەن. ئەي، ما كۆمۈرۈڭنىڭ كىلوسى قانچە؟ 45 تىيىن، ھېسامكا. ئۇنداق بولسا 200 كىلو تارتە، 200 كىلو. قانداقراق يېرىنى بېرىمەن، ھېسامكا؟ قاپقارا يېرىدىن بەرگىن. رەھمەت. ئەمدى كونا بولسىمۇ ھېسامكامنىڭكىنى يەنە دەپ بېرەي. ما تاماشىبىنلارغا يېڭى بولۇشى مۇمكىن. بىر ئايال كىچىك بالىسىنى ئېلىپ ئاپتوبۇسقا چىقىپتۇ. بالىسى ئورۇق، سېرىق، يۈزلىرى چېكىم-چېكىم، بۇرۇنلىرى سەپكۈرەك مۇنداق بالىكەن. ئەلۋەتتە، بۇنداق بالىلار چوڭ بولغاندا قىز بالا بولسا چىرايلىق قىزلاردىن، ئوغۇل بولسا كېلىشكەن يىگىتلەردىن بولۇپ كېتىدىغۇ. بۇ ئايال بالىنى كۆتۈرۈپ ئاپتوبۇسقا چىقىشىغىلا، ئاپتوبۇسنىڭ شوپۇرى مۇنداق قاراپ، ۋوجۇ، ئۆمرۈمدە كۆرگەن ئەڭ سەت بالىكىنا ماۋۇ، دېسە، ئايالنىڭ كۆڭلى كېتىپتۇ. بالىنى كۆتۈرۈپ ئاپتوبۇسنىڭ كەينىگە ئۆتۈپ، ئەجەب قورسىقام كۆپتا، دېسە، ماياقتا ھېسامكام تۇرۇپتىكەن. ۋاي ئۇكام، ئەتىگەن نېمە تاماق يېگەن؟ ۋاي، تاماق يېگەنگە ئەمەس، ما بالىنى كۆتۈرۈپ چىقسام، ما شوپۇر بىر مۇنچە ئادەمنىڭ ئالدىدا ئاھانەت قىلىپ، سەتكە دەپ مۇشۇنداق تىللاپ كېتىپ بارىدۇ، قاراڭ، بۇ بالىدا نېمە گۇناھ دەيسىز؟ سىز ئۇ شوپۇرغا بىرنېمە دېگەنما؟ ۋاي، مەن ئۇ شوپۇرنى تونۇمىسام نېمە دەيتتىم، بىكاردىن مۇشۇنداق تىللاپ كېتىپ بارىدۇ. ۋاي، ئۇنداق بولسا بولماپتۇ، مېڭىڭ بېرىپ شوپۇر بىلەن ئۇرۇشۇپ كېلىڭ. ئەكېلىڭ ما مايمۇننىڭ بالىسىنى، مەن تۇتۇپ تۇراي. رەھمەت. ئەنە ماڭا مۇشۇ تاقا-تۇقا گەپ قىلىۋېرىپ، ماڭىمۇ زىيان قىلىپ كەتتى. ئۆيدە بولساممۇ ئۆزەمگە مۇنداق، ئۆزەمگە ئۆزەم بىر تاقا-تۇقا گەپ قىلىۋەتمىسەم، ئەتىسى بەدىنىمگە ئۇششاق بېزىمىلە چىقىپ كېتىدىغان بولۇپ قالدى. ئالدىنقى كۈنى قېيىنتامنىڭ ئايالىنىڭ قىزى بىلەن ۋارقىرىشىپ قالدىم. ۋارقىرىشىپ قېلىپ، نېمە دەيدۇ؟ سىز كاللىدىن تولۇق كېتىپ بولغان ئادەم، تالادا ئانچە-مۇنچە تاقا-تۇقا سۆزلىگەچكە چانمايۋاتىسىز دەيدۇ، قاراڭ. شۇنداق كۆڭلۈم كەلدى. ئەمدى قونۇش ئاپ بەرگەننىڭ گۇناھى ئەمەس دېدىم. مەن ئەمدى قېيىنتامنىڭ ئايالىنىڭ قىزىغا قونۇش ئاپ بېرىۋاتقىنى 20 يىل بولدى، بىر يىل. ھە، قونۇش ئاپ بەرگىنىڭىزدە ماڭا يەپ ئىچىپ قالغان پايدىسى ئىككى بالا بولاپتۇ. ئەمدى بۇ بالىلارنىڭ چوڭى قىز، كىچىكى چوڭىدىن سەل كىچىكرەك قىز بولاپ قالدى. ئەمدى بۇ ئىككىسىنى تەربىيەلەش ئۇسۇلىمۇ ئوخشىمايدۇ. بۇ ئىككىسى خاپا قىلىپ قالسا، كەچتە ئۆيگە بارسام، كىچىك ۋاقىتلىرىدا ئاپىسى دەيتتى، «ھەي، سىزمۇ دادىسى بولغاندىكىن بىر گەپ قىلسىڭىز بولمامدۇ؟» دېگەندىكەن، شۇنىڭ بىلەن بىزنىڭ ئۆيدە ئۈچ قىز، مەن يالغۇز ئوغۇل بولغاندىكەن، سەل ئەركىرەك ئەمدى. ئىككى قىزنى ماياققا، ئاپىسىنى ماياققا ئولتۇرغۇزۇپ قويۇپ، ئىككىسىگە گەپ قىلىمەن. ھەي، ئىككىڭ نېمە يوغانچىلىق، ھە؟ ھەرقايسىڭنىڭ ئالدى بىلەن تونۇشقىنى ئەمدى 10 يىل بولدى، كەينى بىلەن تونۇشقىنى ئەمدى 5 يىل بولدى. بۇ ئاپاڭ بىلەن بىز تونۇشقىلى 15 يىل بولدى. ئاپاڭنى تونۇيدىغان ۋاقتىم بىرسىنى تونۇمايتتىمەن ئاۋا مەن. مەن ئۇ بالام، بالام دېمەيمەن، كىم بىلەن تونۇشقان ۋاقتىم ئۇزۇن بولسا، شۇنىڭ بىلەن ياخشى ئۆتىمەن دېسەم، داۋۇ قاراپ ئولتۇرۇپ كېتىدۇ. ئارىلىقتا مەنمۇ بىر جېدەل بىلەن ئايالىمنى قويۇۋەتتىم، قويۇۋەتكەن بىلەن ھېلىقىنداق داۋا قىلىپ قويۇۋەتمىدىم، دەرۋازا قۇلۇپنى چىڭ سېلىپ ھويلىغىلا قويۇۋەتتىم. ئانىڭدا پۇشايمان قىلساڭ ئىشىككە كىرىۋالىدىكەنسەن-دە. ئەمدى يەنە بىر يېرىم، دادام ئاپام بىلەن شۇنداق ياخشى ئۆتىمەن مەن، ئۇرۇق تۇغقاندەك، ئاپا، دادا دېسەم، بالام دەپ ئىچىمنى پۇشۇرۇپ. مۇشۇ كەمكەك دادامنى يا ئاپامنى كالتەك كېسەكلىرى بىلەن ئۇرۇپ باققان بالا ئەمەسمەن. ئۇرسام ئۇرۇۋېرىمەن، ۋىجدان بار دەپ بىزدە. مەن مۇشۇ ياخشىلىقىمدىن بىر گۆش يەۋاتقان بولسا كېرەك، گۆشۈڭدىن دەپ سورىمايمەن. بىر مۈشۈك چاشقان يەۋاتقان بولسا كېرەك، چاشقىنىڭدىن دېمەيمەن. شۇڭلاشقا مەن مۇناسىۋەتلىك ئورۇنلارنىڭ بەك ئوبدان بالىكەن بۇ دەپ 10 كىنىشكىسىدىن بىرنى بەرگەن. ئاشۇنىڭ بىلەن ئانچە-مۇنچە سۈيدۈڭگە بېرىپ تىجارەت قىلىۋاتىمەن. رەھمەت. رەھمەت.